ہانی منی عمر بچک ہانی منی ہمراہ بیل امروز راہاں گیشتاں رنگانی شو آزا شتنت چو بانزلی چہرا شتاں باریں کجاں پہرا شتاں ہانی متہنا نشتگاں زندے کہیر ساہگا بستی زہیر ساہگا چاکر تبیں وحدہ منا چو شے مریدہ پیڑ تگ بندیں زبان ہاترا یکیں شگان ہاترا انسان ہاک ہاک بھی پشکپتگیں گویا کبھی ہانی منی چیز خبر او پارے اوتا گاں پتا عمر سرونہ کل بکاں دام مدت آتل بکاں رندا کے دنیا پاہری میں سربرا کوہی ڈری چمانی سوگندہ چدر انچو کے پیشہ ہو ربیت انچو مروچاں ہو ربی انچو کے تو سیلا شتے انچو جنک سیلا رواں گو باجراں گو کلپراں گو سر شلنگیں زامراں ڈیہا بہشتے بوکے تئی سرگدشتے بوکے آکے سہے جستا مکاں چون میں دلا اکھنڈ بھی چون ماں تئی یاتاں کپیں چو پشت بالیں چاہیا چو زر بدا پہ ماہیا چو مرتب اچھیں مادرا چو سا نپہریزیں سرا من رستری نیشاں دوشاں من لیڑہی چو گلگشاں تئی آکری نیاد پداں آ جنگل دواہیں لداں من صد برا سجدہ کناں گوں جذبگاں توبہ کناں جیڑاں گنہ کاریں دلا بدحال و بیماریں دلا آواہگا لوٹاں کہ من پیغمبری کارے نئیں پیرانی واقع آتلینت وت بوہگا ہم مشکلینت لہڑیں گمے جانا کپیت دردے چو دنتانا کپیت بلکہ منا وابا ندیت ہوستے پہ اوپارا نبیت قبرے پہ دیدارا نبیت منگوں شکونے تالہا جیڑان سہڑین دلا بلکہ خدایا رحم کیت آ بے رہایا رحم کیت میں بے وسیں حال سرا وحدہ چکرینی پدا بار تے ہما سال سرا منگوں ترا ہم نیا دباں چھو ڈولیا بربادواں